مظلوم دیاں تسیاں بھیݨیں کرووݨ آیو۔ بابے دے بعد ٻہوں روندی ہئی دھی حسین دی۔ جیڑھا رووݨ دی نیت تے آئے، جیکوں ہنج نی آندی، او اپݨے گناہیں دی معافی منگے۔ کربلا توں شام تک اے ایسی مظلومہ بی بی ہے جیڑھی پیدل زیادہ ٹری ہے تے محمل تے گھٹ سوار تھئی ہے۔ مرحبا۔ آہدی ہے، سجاد میں تھک پئی ہاں، میݙے ٹرݨ دی طاقت مک ڳئی ہے۔ اے او مظلومہ بی بی ہے جیکوں زندان اچ ایسا زندان ملیا جیندی چھت کائنا ہئی۔ او امیر بندہ ہے جئیں ہائے نی کیتی، صاحب اولاد ضرور ہائے کریسی۔ کوئی بی بی آہدی واہ غربتا، کوئی بی بی آہدی واہ مصیبتا، کوئی بی بی آہدی واہ علیا۔ صاحب اولاد ٻیٹھے ہیں، 4 سال دی معصومہ ہے جیڑھی کربلا دے منہ کر کے آہدی ہے، اے نور عینم، بیائے مہربان بابا حسینم، او میری اکھاں دی ٹھنڈک بابا، آ ݙیکھ دھی رل ڳئی۔ مرحبا، مرحبا۔ اجرکم من سیدہ۔ ایں دختران شام بڑ تکیہ گزارند، بابا شام دیاں رئیساں تے امیراں دیاں دھیاں سوہݨے سوہݨے تکیے بݨا کے سم ویندن۔ او میرا مہربان بابا، آ ݙیکھ میں اٹاں دے سراݨے بݨا کے سمدی ودی ہاں۔ ادھ رات ڈھلے ہا تے ہک رات ادھ رات ڈھلی ہے، معصومہ دی کوک آئی ہے۔ معصومہ دی کوک تے 23 سال دا ضعیف سجاد اٹھیے۔ فرمیندن، سکینہ کئیں جگایا ای؟ آہدی ہے، سجاد بھرا بابے دی غربت جگایا ای۔ عالم خواب ݙٹھے، شمر میݙے بابے کوں ضرباں پیا مریندے۔ میں ہتھ ٻدھ کے آہدی ودی ہاں، نہ مار، میݙا تسا بابا ہے۔ فرمیندن، معصومہ، ان اللہ مع الصابرین۔ آہدی ہے، سجاد بھرا کیویں صبر کراں، کربلا اچ کوئی ہیندا ݙیکھ جو آئی ہاں۔ جیڑھے میں اکھ بند کریندی ہاں، میکوں بابا کسیا ہویا نظر آندے۔ اے تاں ہے معصومہ دی حالت، پچھسو گھاگھری پیو دی کیویں پئی نبھدی ہس۔ ویݨ دے قریب آ ڳیاں، طاہر بن عبداللہ دمشقی آہدا میں ݙٹھا ہے۔ معجزہ امامت دے نال مظلوم حسین دا سر پرواز کیتے۔ مکان دی چھت تے آیا، غریب دی دید بھیݨ دے کھلے والاں تے پئی ہے۔ کپے ڳلے چ آواز آئی، میری پردہ دار بھیݨ میری سکینہ کوں کئیں روایا ہے؟ 10 محرم دی رات، ہر پردہ دار کوں آہدا ریہاں، ہر کوئی رووے، میری سکینہ نہ رووے۔ اضطربت ہی تعال شام باہلہا، میں کہ جیکوں ہنج نی آندی گناہیں دی معافی منگے۔ ایسے معصومہ ویݨ کرے ہا کہ شام دے در دیوار ای ہل ونڄن ہا، حیوان گھا کھاوݨا چھوڑ ݙیون ہا۔ ہک رات یزید ملعون اپݨے محلے ستا ہویا، ایندا نوکر ہے طاہر بن عبداللہ دمشقی۔ آہدے، طاہر کون معصومہ ہے جیندے ویݨ میکوں سمݨ نہیں پئے ݙیندے؟ شام ہل ویندی، آہدے، ظالمو، حسین دی پیاری دھی ہے۔ کیوں روندی ہے؟ بابے واسطے روندی۔ آہدے، میݙا آرڈر ای، جتھاں حسین دا سر ملے، جلدی زندان اچ پہنچا، میں ایں معصومہ دے ویݨ برداشت نہیں کر سڳدا۔ عزادارو، ادھ رات ڈھلی، حسین مظلوم دا سر طاہر بن عبداللہ دمشقی چئی آندے تے ایہو کجھ آہدا آندے، اکبر دا بابا توں ہیں، مہر رسالت تے سوار ہووݨ والا حسین توں ہیں۔ کپے ڳلے چ آواز آئی، طاہر سنڄاݨ، اوہو غریب حسین میں ہاں، اوہو اکبر دا تسا بابا میں ہاں۔ زندان دے دروازے تے آہدے، مدینے دا قیدی، بابا ملݨ آیا ای۔ ہوں ویلے 23 سال دا ضعیف سجاد اٹھیے۔ فرمیندے، آؤ میرا مظلوم بابا، آؤ میرا لراسی بابا۔ بابے دا سر گھدس تے کپے ڳلے چ آواز آئی، سجاد کیویں پئی نبھدی ہئی؟ آہدے، بابا کیا ݙساواں، بازار شام دیدم، دشنام‌ہا شنیدم۔ بابا جیڑھے بازار شام اچ ڳیاں، لوگ پتھر مار کے آہدن، پتھر مارو، باغی آ ڳئن۔ کپے ڳلے چ آواز آئی، سجاد میکوں دھی ملا۔ سید الساجدین اتھاں گھن آیا جتھاں معصومہ سم ڳئی ہئی۔ فرمیندن، سکینہ جاڳ، بابا سفریں دا تھکا ہویا ملݨ آیا ای۔ معصومہ بابا بابا کر کے اٹھی ٻیٹھی ہے، کیا ݙیہدی ہے، 13 ضرباں نال کٹیا ہویا حسین۔ آہدی، آؤ میرا مظلوم بابا، آؤ میرا لراسی بابا۔ بابے دا سر گھدس تے رمز المصیبہ والے لکھدن، پنج ویݨ ایہو جہے کیتے نس کہ شام دی دھرتی ہل ڳئی ہے۔ آہدی، یا ابت من ذا الذی خاضبک بالدم۔ او میرا مظلوم بابا، تیری سوہݨی ݙاڑھی خون اچ کئیں رنگین کیتی ہے؟ او جوانو، ݙوجھا ویݨ کیتا ہے، ساݙی یا ابت من ذا الذی قطع وریدک۔ او بابا، کیڑھا ظالم ہے جیڑھا تیری گردن دیاں رڳاں کٹیندا رہ ڳئے؟ او جوانو، تریجھا ویݨ کیتا ہے، ساݙی یا ابت من ذا الذی ایتمنی علی صغر سنی۔ او بابا، کیڑھا بے رحم ہے جیڑھا میکوں چھوٹے سن یتیم کیتا ہے؟ او میکوں اکبر دی جوانی دی قسم ہے، چوتھا ویݨ ایہا جا کیتا اس کہ شام دی نگری ہل ڳئی ہے۔ آہدی ہے، یا ابت من ذا الذی اموالنا منہوبۃ۔ او بابا، کیڑھا ظالم ہے جیڑھا 11ویں دی رات سارے زیور لٹ ڳیا ہے؟ امیر بندہ ہے جا ہے نہیں کیتی۔ او جوانی ماݨے، پنجواں ویݨ کیتا ہے، ساݙی یا ابت من ذا الذی الی مضجعی المضروب۔ او بابا، کیڑھا ظالم ہے جیڑھا 11ویں دی رات میری پھپھی زینب کوں تازیانہ مارے؟ او جوانی ماݨے، ایہ ویݨ کیتے نے اس معصومہ پیو دے منہ تے منہ چا رکھیا ہے۔ معصومہ دا روح پرواز کر ڳیا۔ ام کلثوم منہ تے ماتم کر کے آہدی ہے، سجاد بھڄ آ، بھیݨ مر ڳئی ہے۔ او سفراں دی سنگتاݨی مر ڳئی ہے، پیراں وچوں کنڈے کڈھݨ والی مر ڳئی ہے۔ امام سجاد کیا ݙیہدن کہ معصومہ دا روح پرواز کر ڳیا ہے۔ اسمان دا منہ کر کے آہدن، یا راحم المساکین ارحمنی۔ او میرے اللہ، میری غربت تے رحم کر، نہ میرے کولوں پاݨی ہے نہ کفن ہے۔ سید آہدے، سکینہ، او میں ݙاڈھا مجبور ہاں۔ او تئیں تاں پیا آہدا ٻیٹھا دھوڑ بچیندا وا چہرے توں، او چمی بھیݨ دی شاہ پیشانی۔ او تیکوں وطن تے میں او دفنا نہیں سڳیا ہاں، دل وچ ٻہوں ارمانی۔ او لیتی آہدی ہاں، وے میکوں تس کھا ڳئی ہے۔